سلام العائلة، j'espère que vous allez tout bien. اليوم جيتكم فيديو جديد. فيديو تاع نهار اليوم هو mini vlog. كنت موجدت لكم vlog كبير، mais finalement les vidéos اللي صورتهم كامل راحوا لي. Alors حبيت نشارك معكم هاد اللقطات، pourquoi pas. انا كنت رايحة لدار الاهل ديالي العزاز باش نتلاقى مع خياتي اللي عندي مده ما شفتهمش. Alors هنايا تلاقينا ودرنا l'anniversaire لبنت اختي الغالية الزينة مريومه. حبيت نشارك معكم لقطات من l'anniversaire ديالها، وكنت صورت لكم des vidéos، درنا عشاء درنا فطور، mais finalement la vidéo كامل، les vidéos كامل اللي صورتهم عفوا راحوا لي. Alors حبيت نشارك معكم هاد le mini vlog. J'espère le mini vlog تاع نهار اليوم يعجبكم. ما تنساوش تخلوا لي اشتراك وتضغطوا على زر الجرس وتخلوا لي j'aime و commentaire واذا la vidéo تاع نهار اليوم عجبتكم. هنايا كي نوض الصباح وجدت فطوري الصباح، كيما تعرفوا من سابع المستحيلات نوض الصباح وما نفطرش كيما هكا. ما على بالي est-ce que ولات لي عادة ولا je savais pas. لازم نوض الصباح ناكل bien قبل ما نشرب قهوتي، après باش نوض عند شغلي ونكمل نهاري. خليكم مع la vidéo، j'espère la vidéo تاع نهار اليوم تعجبكم. Je vous aime tous. Je sais pas. L'anniversaire تاع من؟ أنا. تاع مريم. واش رانا نديرو؟ فوشار فوشار. ومن هنايا راني حابة نقولها joyeux anniversaire ma nièce، ان شاء الله 10 ans، ان شاء الله في اعلى المراتب، ونحتفلوا بك ان شاء الله في نجاحات اخرى، مثل ان شاء الله التخرجات ديالك ونجاحات ديالك في الحياة. ان شاء الله ان شاء الله تشوفك ماماك عروسه شابه زينة بقرايتك ان شاء الله وثقافتك والعلم ديالك. ان شاء الله نشوفوك في اعلى المراتب. نتمنى لك كل ما هو جميل في هذه الحياة. ومن هنا ما ننساش نقول لبنات اختي الاخرين مروه وصفاء كلشي مبروك لمروه على ال sixième ديالها واللي جابته بمعدل شباب. من هنا نقول لها الف مبروك حبيبتي، ان شاء الله la soutenance ديالك ونشوفوك طبيبه باذن الله. ونقول لها صفاء الزينة الغالية ديالنا هي تاني كلشي مبروك لانها جابت معدل شباب هاد العام. من هنا حبيت نهني بنات اختي ونقول لهم ان شاء الله ربي يخليكم تاج على ريوسنا، وان شاء الله نشوفكم دائما متالقات، وان شاء الله نشوفكم في اعلى المراتب، ونحبكم بزاف. خالتكم احلام. ان شاء الله la vidéo هذا ولا ال mini vlog يبقى لكم souvenir، ونبقى نحتفل بكم ونفرح بكم في كل مسيره ديالكم ان شاء الله. You say that I'm psychotic, but then you like it like that. It's like every time the conversation changes and I want you.